السلام علیکم جی، ڄاݨدے میں ملک سیال سنت پہ یوٹیوب چینل سجو دا ولاگ چیک کرو بھائی جان۔ صبح صبح دا ناشتہ ہے پیا آلو تے اوئے ہوئے ہوئے روٹی تے اے نیبو، نیبو وچ گھتݨے تے ناشتہ کریندے تاں بسم اللہ، نہیں تاں تھوڑا جیہا ناشتہ کر گھنے۔ انشاءاللہ اڄ دے ولاگ وچ مزہ آوݨ والا ہے۔ چینل جلدی مار سبسکرائب شروع کیتا، مزیدار ویڈیو۔ یس ویور، چینل سبسکرائب کیتا کرو یار۔ Welcome back viewer, ساݙا بھرا ناشتہ شاشتہ کر کے، تیاری شیاری کر کے، تہانوں پتہ ہے اڄ کݙے ویندا پیا ہوسی۔ بھائی جان بالکل تساں صحیح سݨے، میں ویندا پیا ماموں نال بکھر، تے بکھر ویندے پئے موٹر سائیکل تے، موٹر سائیکل تے وت تہانوں پتہ ہے تہاݙا بھرا چلاوݨا، اس ویلے ولاگ نہ بݨا سڳساں۔ تے ماں تسی چینل سبسکرائب کر گھنو، ونڄ تے سانوں ریویو چیک کرو۔ Welcome back viewer, خیر خیریت نال اساں پہنچ آئے سے بکھر۔ ماشاءاللہ چیک کرو، اے ماموں ہوری کار ݙیہدے پئے ہن، شاید گھنن اپݨے نکے پتر واسطے۔ ماموں ہور دا نکا ہک پتر ہے پیا، اسی واسطے آیا سے نا بکھر سامان گھنݨا، اس وجہ توں ݙیکھو اے چیک کریندے ہیں کار۔ اے MP3 تے کارڈ ہی پوندا نہیں ماما اے۔ کارڈ نہیں پوندا، USB۔ USB پوندی آ۔ اے میرا موڈ ہے۔ او پرلے، پرلے، پرلے۔ اچھا۔ موبائل نال ہی کنیکٹ تھیندی ہے؟ ہاں، موبائل نال ہی چلا سڳدے ہو۔ اچھا۔ موبائل بھی ہے۔ اے تیکوں ملسی آ 30,000 دے چکر اچ۔ اے گرفتار گݙی ݙیسیں تے نمبر کارڈ اساں ݙیسوں، مکیسم چانس۔ نمبر ایندا لکھ چا۔ ٻولی ݙے۔ یار، اے سائیکل گھنݨ، چیک کر بھائی جان۔ تو واقعہ کتھے کیتی مامو؟ کیا نہیں کھڑی بس چا۔ کسے کار دے؟ اچھا۔ اوکے، اوکے، وہ تابعدار صحیح۔ ماشاءاللہ، بکھر بندے، اب تک ودھیا یار۔ چیک کرو۔ اے چیک کرو، ماموں جان ہݨ نا جوگر گھندے پئے ہیں، ݙیکھا پٹھان خان کولوں۔ چیک کرو بھائی جان، اے جوگر ہن پئے۔ کدھر ڳیا دکان والا بھائی؟ پتہ ہی کیا نہیں، پتہ نہیں، چیک کر۔ ایسا نہیں پتہ کدھر ڳیا۔ چیک کرو انشاءاللہ ڈریم۔ چلو پئے۔ یار، ہے کون ہے؟ انشاءاللہ اڳوں بات کریندے پئے۔ چیک کرو، اے انار شنار کتنے ہن، ماموں جان ہوری۔ ہولے، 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 ماموں جی، ہولے، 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 ہولے۔ اور تھوڑا کھاؤں۔ ہیں؟ اساں سموسہ دکان تے آ چکے ہیں، چیک کرو۔ السلام علیکم چاچا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ڈبل چلا دے۔ ہاں ونڄ ماموں۔ کیا ہیں؟ کیا ایشو ہے؟ ہیں؟ کیا ایشو؟ اے ٹھیک تھی ویسی، آ۔ ہولے ہولے سائیڈ تے۔ جا، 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 بس، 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 بس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ میں تے ماموں میرا سموسے شموسے کھا کے تے اساں ہݨ ڄلدے پئے ہیں گھر والی سائیڈ تے۔ اے چیک کرو، خاص کر ڈنگی دے اتے کھڑے ہیں، ماشاءاللہ۔ بکھر والا بہت محبت کیتی اساں نال بھائی جان۔ اے چیک کرو، ماموں دی واک چائی ودے، ماموں دے بیٹے واسطے۔ ماموں دا بیٹا ماشاءاللہ بہت پیارا ہے پیا، اس دے اتے چڑھ تے ٹرسی تے کھیݙسی ماشاءاللہ۔ اے چیک کرو، ہݨ اساں اتنے کراسنگ کریندے پئے ہاں، ول، ول، ول۔ سائیکل کراسنگ اتنی اوکھی ہوندی ہے نا کہ بس پتہ نہیں رہندا ہے۔ اے چیک کرو۔ بھائی جان، چیک کرو ماشاءاللہ۔ Welcome back viewer. ماشاءاللہ گھر پہنچ آئے ہیں، ماموں جان ہور لڳے ڳئے ہیں۔ تے بڑا سفر کیتا سے، 52 کلومیٹر ہے۔ چینل جلدی مار کے سبسکرائب، انشاءاللہ ملدے ہیں نویں ولاگ وچ۔ باقی لو you ہو ڳیا، اوکے، اللہ حافظ۔